Coucou tout le monde, j'espère que vous allez bien. اليوم باش نحكي لكم على لا بروس سوفلون دو لا مارك بابيليز. دونك باش نحكي لكم على لي كاركتيرستيك نتاعها، كيفاش نستعملوها اي سورتو شنو الحاجات اللي ياسر عجبوني فيها. دونك ليتس جو. La brosse اللي اخترت باش نحكي لكم عليها اليوم هي لا Babyliss Creative اللي هي d'une puissance de 1200 watts, un revêtement en céramique, une technique ionique et surtout un design ياسر محليه. Donc كيما تشوفوا فيها 3 niveaux de chaleur, منهم l'air froid pour avoir et pour fixer la coiffure. وزيد حاجه اخرى très importante à prendre en considération هو le poids de la brosse باش كيكا كي نجبدوا شعرنا ايدينا ما يتعبوش. Donc bien sûr كل بروس سوفلون تلقاو معاها des accessoires. بعديك نحكي لكم لي في نتاع كل اكسسوار. دونك كيما قاعدين نشوفوا زاده فما ان سيستيم دو فيكساسيون باش كيكا البروس ما تطيحش وما تتكسرش. والحاجه الباهيه اللي لومبو اللي en plastique pour éviter les brûlures. On commence avec le premier accessoire اللي هو le séchoir format voyage, simple et efficace وياسر خفيف. دونك كيما قاعدين نشوفوا نختاروا لا شالور اللي تمشي مع التيب نتاع شعرنا et on commence à sécher. وتوا نتعداو للإتاب الثانية اللي هي لو بروشينغ. دونك بيان سور نقسمو شعرنا لديماس صغرونين كما قاعدين نشوفوا et on va utiliser la brosse thermique céramique. Donc dimension نتاعها 38 ملم. dimension هذه تمكننا باش ان احنا يكون عندنا اكثر فوليوم في البروشينغ نتاعنا et surtout une meilleure mise en forme. Donc حاجه اخرى à prendre en considération في l'achat نتاع لي بروس سوفلونت نتاعكم هو le revêtement en céramique. En fait l'objectif نتاع revêtement en céramique اللي هو يخلي une meilleure diffusion de la chaleur. معناها الشالور السخانه نتاع البروس نتاعنا تخرج d'une façon équilibrée على الشعر الكل، هكاكا شعرنا ما يتحرقش في ساعة et surtout تكون فيه بريانس كما قاعدين نشوفوا. وبالحق لي في ويفي بالبروس ياسر فاسيل. حاجه اخرى عجبتني في البروس سوفلونت هذه هي التكنولوجي ايونيك اللي هي سي اون تكنولوجي تخلينا عندنا انفيني امبيكابل. دونك كما قاعدين نشوفوا من غير دي فريزوتي، من غير الالكتريسيتي ستاتيك، خاطر ان فيت لا تكنولوجي ايونيك تبعث دي زيون نيجاتيف في الفيبر كابيلير باش هكاكا تنحي الالكتريسيتي ستاتيك ولي فريزوتي والتشعشوطات اللي تراوهم في لي بروشينغ الكل. هوني حبيت نوريكم لوتيليتي نتاع لومبو اون بلاستيك اللي محطوط من اللوطه باش يخلينا تكون عندنا دي بوكل سيري اي سورتو ان ايفي ويفي ياسر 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 محلي tout en évitant les risques de brûlure. Voilà le résultat. Et j'ai essayé باش نجبد شعري قدام الكاميرا. Du coup c'était pas évident mais franchement c'était efficace. وتوا باش نستعملوا la brosse en poil de sanglier. La dimension نتاعها 20 mm pour une meilleure finition. Donc bien sûr نختاروا l'air froid باش كيكا نحيو les frisottis le maximum. البروس هذه en fait فيها les poils de sanglier اللي هما riches en kératine. Donc ça permet de répartir la kératine على شعر الكل, d'enlever les frisottis et surtout lisser les racines اللي ما نجمناش نجبدوهم بالبروس الاخرى. Donc voilà le résultat. Je trouve que mes cheveux ont beaucoup de volume, un effet wavy haka sagroun, de la brillance qui est très remarquable avec la lumière du jour. Il y a ni flash ni rien du tout. بالحق j'ai adoré le résultat. Bien que je بتشعري قدام caméra كما قلت لكم c'était pas facile, mais franchement le résultat il est magnifique. Je sais pas إذا كان نتوما عجبتكم, n'hésitez pas de me laisser votre avis en commentaire. إذا كان عندكم des brosses à me recommander, ça serait avec un grand plaisir. وتوا نحبكم برشا, نبوسكم برشا. ان شاء الله الريفيو عجبتكم ونقول لكم bisous et à la prochaine.